Salut, bonjour, salam azoul. مرحبا بكم في لاباج تاعنا ماسي دوك ترينر. رانا جيناكم كومبرومي بالفيديو جديد يعطيكم الصحة كامل اللي درتوا لنا جيم اللي انكوراجيتونا. الوغ بلا بيكم ما كناش نوصلوا لهذا لو بوين هدايا. الوغ يعطيكم الصحة. بون جيناكم بالفيديو جديد. كنا هضرنا ديجا على لا كوندويت افيك لاس لو بيي اللي ورينا ديجا لا براتيك تاعو. الوغ اليوم جينا نخدموا لا دوزيام بارتي اون فادير تاع لا كوندويت هي لا كوندويت اون elle-même. Bon, la promenade, qu'il y a plusieurs personnes qui ont des problèmes, le chien il tire بزاف, c'est pour ça, c'est un problème. يقدر يطيحك, le chien, par exemple, s'il pèse, le poids تاعو il est lourd, يقدر يجرك, ما يخليكش même pas دير une promenade à l'aise. Alors c'est très important نروحو نخدمو la conduite وين الكلب يكون صغير. En tout cas, نقدروا récupérer même si le chien c'est un chien adulte. Deuxième partie, ça consiste, لازم toujours نقول للكلب au pied. قبل ما نبدا نخدم اون فوا الكلب يكون اوبيي باش ما يبقاش يولي الكلب اون فادير يبقى ملهوف يحب يلهف يخرج الور يكسر كلش يبدا يجري نقولوا اوبيي باش نعيط له او لوردر يريح عاقل كالم الور اون فوا الكلب لو شيان اي بري نبداو نمشيو لو بروميير با نبداو توجور بلو با اللي يكون باراليل على الكلب هكذا الكلب يشوفه ويقلع يمشي معانا. Le pied, il sert parce que le club derrière toujours le niveau le genou. Il dépasse jamais, on va dire, le genou. Alors, une fois le club dépasse le genou, c'est une punition très simple ou très gentille. Une fois le club tire, il va faire l'initiative, on va dire, je m'arrête, je commence. Après, ça dépend, il faut remarquer le chien تاعكم si il tire في الالي ولا في الرetour. Si الكلب il tire في الالي محسوب راهو مش طاح يخرج سي نورمال يشمه هو يجري سي tout à fait normal. Alors ندير un autre genre de punition. إذا الكلب par exemple يتيري في الرetour خاطر بالك ممكن تعطولو ياكل في الرetour peut-être يحب الدار ça arrive avec les chiens de garde et tout ça ils s'attaquent au territoire. Alors واش ندير une punition très simple. الكلب par exemple يبدا يتيري باش يولي للدار انا واش ندير قد ما الكلب يتيري ولا كل اشاك فوا لو شيان يتير نحكم الكلب تاعي ونولي للدار. C'est une punition. أنا je me fixe l'objectif. Si l'objectif du chien هو rejoindre la maison أنايا ما نخليهش يوصل للدار سي الكلب يتيري. Alors on va utiliser la maison comme on va dire comme friandise et on va utiliser نولي للور le sens contraire comme punition. Alors, الكلب يدير un faux pas, يديباسي لو جونو تاعي يبدا يجبد يتيري نولي للور. معليش il faut la patience لازم نتوما تصبروا. لا بروميير سيمين تاع الخدمه ديروا امنوني ديروا 5 خطوات في ساعه. مي بصح معليش جو بريفير 5 با بيان في وواحد يجي يخرج الكلب تاعو ساعه زوج سوايع وان ترافاي كامل ماساكري. سي بور سا هادو هما لي زيكزارسيس اللي لازم ديروهم. هذه سي لا فاز تكنيك تيوريك تاع لا لوسون تاع اليوم ومن بعد اون فا اتوندر لا تروزيام بارتي نوريلكم لا براتيك. الوغ يعطيكم الصحه. اذا حبيتوا نحكم جديد ما عليكم الا تكليكيو جيم ولا تكليكيو ولا اجوتي لا باج تاعنا يوتيوب ولا فيسبوك ماسي دوك ترينر. نتلاقاو المره الجايه ويعطيكم الصحه. تشاو.